أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليڪم، منهنجو نالو واحد بخش شيڻو، اپر مول هي ڳوٺ حاجي شير محمد شيڻو. هينئر جيڪا برسات پئي آ ان ۾ تمام ماڻهو پوري ڪوستان متاثر ٿيا آهن، پر هي اثر ڪري مول جي عوام تمام بلڪل متاثر آهي ۽ گهر ڪري ڊهي بلڪل پٽ ٿي ويا آهن. ٻي سنڌ حڪومت مان ته ڪجهه به ناهي مليو ۽ امداد ڪو به ڪونه فراهم ٿيو آهي. اڄ جيڪا مهرباني ڪئي اسان تي ڄامشورو اتحاد وارن، باقي بقايا ته ڪجهه به ڪونه ڏسڻ ۾ آيو آهي. باقي ناهي گهر بچو ناهي ٻيو ڪجهه ناهي بچو، باقي سنڌ حڪومت مان ڪجهه به اسان کي سريو ناهي. سهولت ڪا به ڪانهي، روڊ به ناهي، رستا به ناهن ۽ ٻي ته بنيادي سهولتون ناهن، پر بلڪل موٽر سائيڪل هلڻ جهڙا به روڊ ڪوستان ۾ ناهن بچا.